ماشاءالله ماشاءالله ٽوپي سھي ڏاڍي بهترين آ پر مون کي ميهڙ ۽ ڪشمور جي ٽوپي ڏاڍيون وڻنديون آهن. ڪمدار ڦتو. هينئن مان مڇ ڪٽو. ڏي خبر جوئر ڪيئن ٿي آ؟ سائين جوئر جوئر سائين واه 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 سائين واه جي جوئر ٿي آ واه واه. واه ته پو جوئر تون کا ڪانا مان کائيندس. هي ڇا چيس مان ڪانا تون کا جوئر مان کائيندس. ڀلا ٻڌ هن سال ساڳ نٿو کارائين؟ بابا سائين ساڳ آ نه ساڳ ان کي هيڏو وڏو ڪيڙو لڳو آ. ته پوء ٺيڪ آ ساڳ تون کائجانء ڪيڙا مان کائيندس. اڙي تون ڇا ٿو کائين؟ او بابا مان کاوان ڪجهه ڪونه ٿو مڙئي وات ٿو ٿو مرڪايان بابا. اڪيلو وات مرڪائجانء ٻئي کي صلاح نه ڪجانء. ڀلا ٻڌ اهي ڳوٺ جا ماڻهو منهنجي لاء ڇا ٿا چون؟ اما ڄاڻي جو هن دفعي ڳوٺ وارا چون ٿا اسان جي نالي ته ان کي اسان ووٽ ڪونه ڏينداسين. ڇوري ڇو ووٽ ڪونه ڏيندا؟ اصل ۾ ڳالهه اها آهي ته هو چون ٿا ته اليڪشن کٽي پوء توهان گهڻا جيڪي ڀوتار آهن نه اهي اسلام آباد ۽ وڃي ڪراچي ويهي ٿا رهن، غريبن جي ڪا به خدمت نه ٿا ڪن ۽ غريبن مان جيڪو مال ڪمائين ٿا اهو وري شهر جي ميڊمن تي خرچ ٿا ڪن. اڙي چريا ان وڏن شهرن جون ميڊمون اهڙيون آهن، عورتون اهڙيون آهن، دل چوندي آهي ته هروڀرو به خرچ ڪجي. او اما، پوء ووٽ به انهن کان وٺو نه جنهن تي خرچ ٿا ڪيو. اڙي ڪمدار صفا ڪو بيوقوف آهين. اسان جي ڳوٺ جي ماڻهن جو ملهه اٿئي 2-3 هزار. جنهن مهل اليڪشن ٿئي ٿي نه في گهر کي اگر 5-5 هزار ڏجن نه پاڻ سان گڏ مئلن جا شناختي ڪارڊ به کڻي ۽ اسان کي ووٽ ڏئي وينداسين. هاڻي ٻڌاء ته مون واري سڱ جو ڇا ٿيو؟ بابا سائين سڱ کوڙ آهن پر ڇاهي جو توهان جو فوٽو کڻي هڪڙي هنڌ وڃي ڏيکاريم نه ات آسرو گهٽ آ. هي آسرو گهٽ آ؟ پر ڇو؟ او ڇاهي جو بابا مان هڪڙي مائي کي توهان جو فوٽو ڏيکاريو توهان جو فوٽو ڏئي نه چيو آهي ڪهڙو همراهه آ هن جو ٻوٿ آ جهڙو ڇليل پٽاٽو لڳو پيو آ مان هن گدري ٻوٿي سان شادي ڪونه ڪندس منهنجو ساهه منهنجو ته مان گذاري ويندس. اڙي ڳالهه ٻڌ ته ڪا اٽڪل ڪري منائينس ها نه. مان اٽڪل ڪئي مانس ابا اٽڪل ڪئي مانس. اهو ڪيئن؟ اهو ائين جو ڇا ڪيم خبر اٿو؟ اهو تاري فوٽو جي جاء تي مان وري پنهنجو فوٽو ڏيکاريومانس بابا. مان ائين خوش پي ٿئي ائين خوش پي ٿئي جو پهريان ته پٽ ڄائو وڃين. اڙي هيڏي اهو ڪنواريء کي پٽ ڪيئن ڄائو؟ مان تنهنجو ماما ناهين مان ته مثال پيو ڏيان نه مثال ڏبو آهي نه دنيا ۾. اڙي هن جو مطلب ته منهنجو ڪم ٽرائي تون پنهنجو ڪم ٺاهيو آهي. ها؟ منهنجي مان موچڙي گجو آهي الله گجو آهي.